سلام طعنا هبلي زخبركم ناي سولودا ميديا دمصن تخاتلتن كمي توعلو نزعلت زدالونا يوم تكوساتن وقتاون حبريتاتات حيزنا قريبنا لنا حبريتاتنا نتخاتلكم كساب موداتا مسانا نختصنحو بخبري عدم ناب فلا ماي حبريتانا نتنسجر اب وردا وجرات عسر عدي تحاسيو زنبره مفنقله منغستي بنايتي وردا مناسين حزبن كم زفشله تفليطو سراويت هوحات لومي قنبات 4/2017 عامة مرت رفاد جنرال يوهانس جون مديد باتمرح ارمي 44 كور حدا عطوغات نممحدار وردا وجرات عسر عدي كابيبهم مفنقله منغستي ابلعلي يتممحدار نمفصام زفتون نتخون بنايتي وردا مناسين حزبن كم زفشله تفليط الله هوحات اب استفلالوي كبابتات تግራይ ተቀባልነት ትስእን ምህላዋን ዝተፈላልዩ ዞባታትን ወረዳታትን ትግራይ ካብ መግዛእቲ ህወሓትን ምምሕዳር እተሐዱሽ ጊዜያዊ ምምሕዳርን ይወፃን ዓርሰን የማሓድራ ምህላውን ይፍለጥ እዩ ህወሓት ነቶም ካብ መግዛእቲ ስርዓታ ዝተላቀቁ ከባብታት መሊሳን ምቁጥጣር መፈንቅለ መንግስቲ ንምክያድ ኣብ ምሽብሻብ ትረከብ ነዚ ኣብ ወረዳ 10 ዓዲ ዝተፈተነ መፈንቅለ መንግስቲ ስዒቡ ወረዳ 10 ዓዲ ወጀራት ቅዋም መግለጺ ሂቦሎ اتوردا حزبن ممحدارن وردا 10 عد وجرات حزبون كم قدمو دلاي سلام فتاو لمعات مخبر سرعتن حقن كم زخونه نخلو جهوديو زي كوينو نهلو وجن بولقن بوجلن بهاغي حزبنا نمسنخال وردا 10 عد وجرات مسناي صت حيلتات غونصين كفتار قطرن ليتنا صعرمو مصيوم حزبون ناي ولقربحوم نممچچاو يدالو مهلاو مرأيا لومي قنبت 4/2017 عامة مرات ناب كتما بحر صبات عجبهم كم زاتو قلوع مسكريو سلازي حزبن ممحدارن وردا 10 عد وجرات امرارحا وردان زملكتهم ناي صتا كالاتن زخنا كم زسعب تريب قوامنا نقلص قداماي لومي قنبت 4/2017 عامة مرت ناب وردانا زمصا حيلي مس ممحدارن صتان اكالن وردا 10 عد وجرات زيتناببه مخانو كالاي بعطوات حيلي تعجبو زمصا امرارحا ييلو زحسبو القسب بحزبن ممحدارن وردا 10 عد وجرات لومي يخون صباح تقبالنت كم زيبلو سالساي بعطوات تعجبو ابيت بلعي اب زي سرعه خيوان استساتفو اكلات اكيبكا وسانن ممحلاف زغبر زلو شبربد نحزبن ممحدارن وردا 10 عد وجرات زي يقلصن زي نقبلون مخانو بصنوع نقلص اب موداتا بقطان بتزوار نفلطكم زلنا اكلاتن تكالاتن ادب نكتتحزلنا نصوع ناي وردنا امرارحن سراحتنياتاتن دما بسرحنا نركب كبل افليط الله ناي حيلي سقمتي زلاق سلامن زتامامن دحننتن كرغاغص زي يخل نخلوم صقمات بسلاماوين بوليتيكاون طرح كفتح كم زلوو غيزياوي بريزيدنت كلل تግራይ جنرال تادسه ወረደ حبيروم ليتنال جنرال تادسه نزي زغلصو تمالي 3 قنبت 2017 عامه مرت اب زوبادو تግራይ مزلو مرارح حيلታት صطታ تግራይ بتفلالي اواناوي زعباتا تملكيتهم اب زكايدو ومدرخ زتايو ناي حيلي سقمتي زلاق سلامن زتامامن دحنتن تግራይ ንምርግጋጽ ከም ዘይካል ዝሓበሩ جنرال تادسه ወረደ ንኹሎም ጸገማት بسلاماون ፖለቲካውን አገባብ ጥራሕ ክፍታሕ ከም ዘለዎ حبيروم ابز اوان زي ننرسنا ناتحلالخنا ناتوطاطرنا كنخيد اب زي نخللو برك بصيحنا اينا زبلو جنرال تادسه اتي زلنا انكو عدل تدغاغيفنا نتحغاغيزنا نوشطاوي صقاماتنا مفتح مخانو قليصوم خونه عينت دغاو ركب منغستي زمخل فايدو زمزنن استراتيجي زلون كون كم زغبا اتوم بريزيدنت بمغلاص ابز حلف اوانات زطفانا كله زخبرو ماخل قدن كلونا كنغبرالنا إلوم بحفشا ابت مدرخ اب تግራይ ጋጢሙ ዘሎ ጸገም ፖለቲካዊ ምዃኑ ብምግላጽ ነባሪ ሰላምን ዘላቕ ፍትሐን ክረጋገጽ ዝኽእል ብሰላማውን ፖለቲካውን ጥራሕ ምዃኑ ተሰሚሩሉ እዩ ተባሂሉ قدامو تصعدو دبو افريكاوያን ናብታ ስደተኛታት ተሳድድ ዘላ አሜሪካ ተበጊሶም ብምምሕዳር ፕሬዝዳንት ዶናልድ ትራምፕ መሰል ዕቅባ ዝተውሃቦም ናይ መጀመርታ ጻዓዱ ደቡ አፍሪካውያን ናብ አሜሪካ አምሪሖም ቶም ብስሩዕ መንገዲ ብነፋሪት ናብ አሜሪካ በእኩብ ዝኸዱ ፈለምቲ ጻዓዱ ስደተኛታት 49 ምዃኖም ተፈሊጠሎ እዞም ትማሊ ሰንበት ካብ ጆሃንስበርግ ዝነቀሉ ጻዓዱ ደቡ አፍሪካውያን ሎሚሶኒ ኣብ ዋሽንግተን ዲሲ ድሕሪ ምእታዎም ናብ ክፍለ ሃገር ቴክሳስ ክጓዓዝዮም ተባሂለሎ አሜሪካ ካብ ካልእ ክፋል ዓለም ንዝቐረቡ ሕቶ ስደተኛታት ነፂጋ ኣብ ክንዱ ሃብታማት ጻዓዱ ደቡ አፍሪካውያን ከም ስደተኛታት ተቀባልነት ክረኽቡ ክትፈቅድ ምውሳና ፖለቲካዊ ሃቐነ እዩ ዝበሃል ዘሎ ብምባል ፕሪቶሪያ ትነቅፋላ አሜሪካ ነዞም አፍሪካነርስ ተባሂሎም ዝፍለጡ ኣብ ደቡብ አፍሪካ ዝነብሩ ጻዓዱ ዜጋታት ከም ስደተኛታት ክትቀበሎም ምድላያ ከም ዘቆጥዖ
ዝዝከር እዩ ነዚ ስዒቡ ዝምድና ደቡብ ኣፍሪካን ኣሜሪካን ካብ ዝልሕልሕ ኣዋርሕ ኣቕፂሩሎ ፕሬዚዳንት ትራምፕ ኣብ ወርሒ ለካቲት ኣፍሪካ ነርስ ግዳይ ዓሌታዊ ኣድልዎ ኮይኖም እዮም ኢሉ ድሕሪ ምዝራቡ እዞም ጻዕዱ ደቡብ ኣፍሪካውያን ናብ ኣሜሪካ መጺኦም ክነብሩ ዘኽእሎም ውሳነ ምሕላፉ ይዝከር ተወሳኺ ምምሕዳር ትራምፕ ንውሽጣዊ ፖሊሲ ደቡብ ኣፍሪካ ብምንቃፍ መንግስቲ ብዘይ ዝኾነ ካሕሳ ካብ ጻዕዱ ሓረስቶት መሬት ይምንዝዓሎ ክብል ከሲሱ ነይሩ ይኹን እምበር እታ ደቡብ ኣፍሪካዊት ሃገር ነጺጋቶ እያ ሚኒስትሪ ጉዳያት ወጻኢ ደቡብ ኣፍሪካ ብዓርቢ ኣብ ዝሃቦ መግለጺ መንግስቲ ኣብ ልዕሊ ጻዕዱ ተሃገር ኣድልዎ ፈጺሙ ዝብል ክስታት መሰረት ዘይብሉ ምዃኑን ኣሜሪካ ትወስዶ ዘላ ስጉምቲ ንቅዋማዊ ዲሞክራሲ ተሃገር ንምድኻም ዝግበር ፈተነ እዩ ክብል ወቒሱ ኣሜሪካ ንኣምባሳደር ደቡብ ኣፍሪካ ኣብ ኣሜሪካ ኢብራሂም ራሱል ኣብ ወርሒ መጋቢት ከም ዘባረረት እውን ይዝከር መንግስቲ ደቡብ ኣፍሪካ ነቶም በዚ ውጥን እዚ ናብ ኣሜሪካ ክኸዱ ዝደለዩ ሰባት ከም ዘይክልክል ብምግላጽ እቶም ነዚ መስርሕ ናብ ኣሜሪካ ዝጓዓዙ ውልቀ ሰባት ብገበን ዝድለዩ ከይኾኑ ክረጋገጽ ኣተሓሳሲቦሎ ዝኸበርኩም ናይ ሶሎዳ ሚድያ ቤተሰብና ክሳብ መወዳእታ ምሳና ስለ ዝጸናሕኩም እናመስገንኩ ከምዚኦም ዝኣመሰሉ ትኩሳትን ወቕታውን ሓበሬታታት ንኽትረኽቡ ሰብስክራይብ እናገበርኩም ናይ ሶሎዳ ቤተሰብ ብምዃን ላይክ ሼር ገበሩ ትኩሳት ሓበሬታትና ብቕልጡፍ ንኽበጽሕኩም ድማ ነታ ናይ ደወል ምልክት ምጥዋቕ ኣይትረስዑ ሰላም ንዓኻትኩም ሰላም ንኢትዮጵያ ሃገርና